26می آئینی ترمیم سپریم کورٹ ءُ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ محمد انس نامیں درخواست گزاریں وکیل عدنان خان ءِ وسیلہ ءَ آئینی ترمیم ءِ ہلاف درخواست جم داتگ۔ درخواست ءَ بنجاہ فریق جوڑ کنگ بوتگ۔ درخواست گزار ءِ نیمگ ءَ چہ موقف اپنائینگ بوتگ کہ پارلیمنٹ ءِ قانون سازی اختیار انت۔ پارلیمنٹ دو تہائی اکثریت ءَ چہ آئین ءَ ترمیم کت کنت۔ پارلیمنٹ ءَ آمیدگسی امور ءِ سرا تجاوز کنگ ءِ اختیار نیست۔ 26می آئینی ترمیم آئین ءِ بنکی ڈھانچہ ءُ ادارہانی نیام ءَ اختیار ءِ بہر ءُ بانگ ءِ ہلاف انت۔ درخواست ءَ اے ہم گوشگ بوتگ کہ آئینی ترمیم ءِ وسیلہ ءَ چیف جسٹس ءِ تعیناتی طریقہ کار بدل کتگ۔ ترمیم ءَ پد چیف جسٹس ءِ تعیناتی حکومت وقت ءِ گورا بیت۔ ججانی تقرری جوڈیشنل کمیشن ءَ ہم بدل کنگ بوتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ 26می آئینی ترمیم ءَ بنکی حقانی ءُ عدلیہ ءِ آزادی ءِ منافی قرار دیان ءَ کالعدم قرار دئیگ بہ بیت۔ 26می آئینی ترمیم سپریم کورٹ ءُ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ محمد انس نامیں درخواست گزاریں وکیل عدنان خان ءِ وسیلہ ءَ آئینی ترمیم ءِ ہلاف درخواست جم داتگ۔ درخواست ءَ بنجاہ فریق جوڑ کنگ بوتگ۔ درخواست گزار ءِ نیمگ ءَ چہ موقف اپنائینگ بوتگ کہ پارلیمنٹ ءِ قانون سازی اختیار انت۔ پارلیمنٹ دو تہائی اکثریت ءَ چہ آئین ءَ ترمیم کت کنت۔ پارلیمنٹ ءَ آمیدگسی امور ءِ سرا تجاوز کنگ ءِ اختیار نیست۔ 26می آئینی ترمیم آئین ءِ بنکی ڈھانچہ ءُ ادارہانی نیام ءَ اختیار ءِ بہر ءُ بانگ ءِ ہلاف انت۔ درخواست ءَ اے ہم گوشگ بوتگ کہ آئینی ترمیم ءِ وسیلہ ءَ چیف جسٹس ءِ تعیناتی طریقہ کار بدل کتگ۔ ترمیم ءَ پد چیف جسٹس ءِ تعیناتی حکومت وقت ءِ گورا بیت۔ ججانی تقرری جوڈیشنل کمیشن ءَ ہم بدل کنگ بوتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ 26می آئینی ترمیم ءَ بنکی حقانی ءُ عدلیہ ءِ آزادی ءِ منافی قرار دیان ءَ کالعدم قرار دئیگ بہ بیت۔